حافظ کݙے مفت اچ کشے نہیں کھویندے، لوکاں کول ہر شے مفت اچ کھاندن تے آپ انہیں کوں مفت اچ کشے نہیں کھویندے۔ حافظ ہک مالٹے دے پچھوں میکوں ݙو چاٹاں مار ڳیا۔ Welcome back viewer. مالٹا کھا کے نا۔ میں صوفے رکھوائے ہن، صوفے رکھواوݨ توں بعد حافظ نے صوفے شیر علی رکھے ہی نے، صوفے کھادے ہی فری اچ۔ السلام علیکم، جیویں کہ تساں دوستو ݙیہدے پئے ہو، میں ہاں تہاݙا اپݨا شعیب اختر۔ تے تساں بھائی کوں ݙیہدے پئے ہو ساݙے یوٹیوب چینل تے یا فیس بک پیج تے۔ تاں جیویں کہ اساں پچھلے ولاگ وچ تہاکوں ݙسایا ہے، اپݨا سارا سامان، سٹوڈیو دی لائٹنگ، ڈیکوریشن، جو کجھ وی اساں گھن کے آئے سے، تہاکوں ہک ہک شے ݙکھائی ہے چلا کے وی۔ تے انہاں دی سیٹنگ واسطے جیویں بھائی ہونی کوں اساں ٹائم گھدا ہئی، رات تے تھیندی پئی ہے، دکان توں واپس آئے ہن، ساݙے اپݨے دوست ہن، قریبی وی ہن۔ اے بھائی ہن الیکٹریشن ہن، سارے بلب، بورڈ، جیڑھی سیٹنگ ہے ساری کریسوں تے نال تہاکوں ݙکھیسوں وی سہی۔ تاں تمام بھائیاں کوں چھوٹی جہی گزارش ہے، اگر میرے چینل تے نویں ہوئے تاں چینل کوں سبسکرائب کر گھنسو، فیس بک پیج کوں فالو کر گھنسو تے انشاءاللہ تہاݙے واسطے آئندہ وی اچھے توں اچھا ولاگ گھن کے آسوں۔ تہاݙی سپورٹ لازمی ہونی چاہیدی ہے تے ویڈیو کوں کتھوں وی سکپ نہیں کرنا۔ جی تاں دوستو، پہلا بورڈ کل وغیرہ ٹھکی ڳئے، فٹ تھی ڳیا، بھائی تار لیندا پئے بورڈ دے وچ۔ جی تاں دوستو، جیویں کہ تساں ݙیہدے پئے وے، ساݙے ولاگ رتوکا سٹارٹ تھیا ہویا ہے، صبح تھی ڳئی ہے۔ تے بھائی ہونی نال تھوڑا جیہاں مونڈھے دا کوئی مسئلہ آئی، حافظ خبیب صاحب دا۔ انہاں کوں چیک وی کرواوݨا آئی، اساں نکلا ہویا انہاں دا مونڈھا، انہاں دا مونڈھا ٹھیک کرواوݨا پئے جراح کولوں۔ تے راتی جتھوں اساں ولاگ سٹارٹ کیتا ہے، اساں اپݨے سٹوڈیو دی سیٹنگ کریندے ودے ہاسے، تاں تھوڑی جہی ہک ݙو چیز کم تھی ڳئی ہے، اتھاں کمی بیشی ہے، او ولا اساں اتھاں ہی روک ݙتا ہے سارا کم۔ ہکو بورڈ ہی اساں فٹ کیتا ہے، مطلب تار وغیرہ حالے کوئی شے کو نہ کیتی ہے۔ اڄ ویسوں ہک ݙو سامان کھڑدا ودا او گھن آسوں انشاءاللہ، اور باقی اڳاں سٹوڈیو دی جیڑھی سیٹنگ ہوسی تہاکوں ضرور ݙکھیسوں۔ اساں ہݨ ویندے پئے ہیں، سفر تقریباً ساݙا ختم تھیوݨ والا ہے، تاں میں آکھیا بھائی ہوݨی نال ہک چیز ضرور شیئر کر گھنوں۔ اور ساݙے ولاگ دا حصہ وی ہے، تقریباً تھوڑا جیہا سفر رہ ڳیا ہے۔ اساں اتھیں پہنچ کے جس ٹائم اپݨا بھائی دا مونڈھا وی چیک کرویسوں، اس بعد تہاکوں حال احوال ݙیسوں۔ Welcome back جی ویورز۔ تاں حافظ خبیب ہݨ پہلے ساکوں اپݨا باغ ݙکھاوݨ گھن آئن، انہاں دا ہے کھٹیاں دا باغ۔ کھٹیاں ہن، موسمی ہن، کیش ہن حافظ؟ ہر چیز ہے۔ کھٹیاں ہن، موسمی وی ہن تے مٹھیاں وی ہن تے ہر شے ہے بس۔ ڈھیر سارے ٻوٹے لائے ہوئے نے، اتنا وݙا باغ تاں نہیں، لیکن صرف اپݨے گھر واسطے انہاں جتھاں زمین ہے تاں انہاں گھر واسطے لایا ہویا ہے۔ اتھاں سارا ماشاءاللہ بہت پیارا نظام بݨایا ہویا ہے انہاں اتھاں۔ تاں باغ دے وچ کوئی نویں پودے لائے ہوئے ہن، تقریباً ست اٹھ ہک پودے ہن۔ تے انہاں پوداں کوں اساں آکھیا چلو جیویں کہ موسمی مالٹے کھاوݨ آئے ودے، انہاں پوداں کوں پاݨی وی نال لئی ونڄوں۔ ایں کھالے دے وچ ہݨ بالٹیاں بھریسوں تے بالٹیاں بھرݨ توں بعد ولا اساں پوداں کوں پاݨی لیسوں ونڄ کے۔ بالٹیاں بھریج ڳئی ہن، سامݨے پودے ہن، ہلے ہن بالکل چھوٹے چھوٹے۔ انہاں پوداں کوں پاݨی لاوݨے۔ اے کنوں، کیڑھی شے دے ٻوٹے ہن حافظ؟ اے مٹھی دے۔ اے مٹھی دے ٻوٹے ہن۔ ویورز، پاݨی لڳ ڳیا سارے ٻوٹیاں کوں۔ اے ہک جموں دا ٻوٹا ہے، اے امب دا ٻوٹا ہے، اے والا وی امب دا ٻوٹا ہے۔ اوندے توں بعد ݙو ٻوٹے ہن مٹھیاں دے۔ ہک اے والا چھوٹا ٻوٹا، اے والا، تے ہک ٻوٹا اے والا۔ انہاں کوں اساں پاݨی لا گھدا ہے۔ پاݨی لا کے ہݨ ویلے تھی ڳئے ہیں۔ حافظ بھائی ہونی کھڑے ہن۔ ہݨ موسمی توڑو آؤ۔ موسمی توڑن؟ ہاں جی، اڄ موسمی کھاواں گے رڄ رڄ کے، اڄ چھریاں نال لے کے آئے ہیں۔ ہݨ موسمی کھاوݨ ویندے پئے حافظ کولوں۔ پہلے کم کرویندا، اے حافظ ہوندے ہی وین۔ پہلے کم کرویندے نے، ولا کش کھویندے ہن۔ نہیں بھائی، جیڑھا کم تھی ویندا ہے نا، ہک واری جان چھٹ جاندی ہے۔ حافظ کݙے مفت اچ کشے نہیں کھویندے، لوکاں کول ہر شے مفت اچ کھاندن تے آپ انہیں کوں مفت اچ کشے نہیں کھویندے۔ راتی چاول مٹھے ہوئی۔ حافظ راتی چاول ہی کھوائے ہن ساکوں، او وی مفت اچ کائنی کھوائے، پہلے ہی صوفے رکھوائے ہن، صوفے۔ حافظ پہلے ساکوں گھن ڳیا، ان گھر دا کم ہے، صوفے رکھوائے ہن، صوفے رکھواوݨ توں بعد حافظ نے صوفے شیر علی رکھے ہی نے، فری اچ کھادے ہی، فری اچ کھادے۔ اساں فری اچ کھادے ہن، شیر علی صوفے رکھوائے تاں ہن۔ ہاں۔ تے وت کم کروائے تے وت کی کش ملی ہے۔ اے ہے جی حافظ بھائی ہونی دے موسمی دا بوٹا۔ ایندے مٹھے نے، اس لیے ایندے اتار نے۔ مٹھے، ایندے بالکل مٹھے ہیں، چنڳے ماشاءاللہ۔ اے نال وچ باجرا وی وڑھا ہویا زمین دے وچ، جتھاں اے پودے لائے ہوئے نے نا۔ بڑے مٹھے توڑیندے ہیں، میکوں تاں ݙسدا تاں ہک نہیں پیا۔ چلو، دیکھو ڳولیندے ہیں بھئی کتھاں کھڑا ہے۔ کتھاں ڳئے ہن، کتھاں ڳئے ہن۔ چلو یار۔ اے اُتے ݙیکھو یار، کتنا ہک ݙو ویڈیو دے وچ ݙکھا ݙیوں، باقی توڑ گھنسوں۔ کتھاں ڳئے ہن؟ او اُتے۔ او اُتے کھڑے تاں ہن، ݙسدے پئے ہن ویڈیو دے وچ کتھاں، ہاں۔ پر شاید پتہ نظر آئن یا نہیں، اے اُچے کھڑے ہن۔ ہاں، او کھڑے ہن اتھے سامݨے۔ ادھر دیکھو۔ چھری کتھاں ڳئی ہے جی؟ چھری، چھری آ ڳئی ہے۔ مالٹا ݙیویج کے جی۔ ادھر دیکھو یار۔ حافظ صاحب اُتے چڑھے کھڑے ہن۔ حافظ ہے اپݨا، اے نہ ہووے کوئی آ ونڄے۔ اپݨا ہے یار۔ اچھا، اے نہ ساکوں کوئی آ ونڄے تاں ساکوں لتر پھیری کھڑا ہووے، بھئی تساں کی کریندے پئے وے اتھے؟ پنجابی ہن، میکوں ادھی ماری پنجابی آندی ہے تھوڑی باری۔ حافظ، کی کردے ہو تسی اوئے؟ ابو صدیہ آندا ہے۔ ابو صدیہ چوری کردے ہو؟ Welcome back viewer. مالٹا کھا کتنا۔ او جا یار۔ اساں فل منہ بھرا ہویا ہے مالٹے نال۔ مالٹے اساں سارے توڑ گھدے ہن۔ کٹو بھری ڳیا، حافظ بھائی بند کیتی ٻیٹھے۔ اس دے بعد اساں ڈھیر سارے کھادے وی ہن۔ اے پئے ہن جیڑھے اساں کھا گھدے ہن۔ بلال بھائی تاں ایویں کھاندا کھڑے جیویں لکی رانی دے بندہ خسرے ݙیکھݨ نہیں آیا کھڑا ہوندا، مزے اچ کھڑا ہوندا۔ ترے چار گٹو ہن، باقی رکشے تے اساں لوڈ کر ݙتے ہن، جیڑھا اساں بائیک تے ویسوں، تھوڑی جیہی چا کے ویسوں۔ باقی ساݙا تریجھی چوتھی ݙیہاڑ ہے، باغ کوں ہتھ لڳا ہویا ہے۔ تے ترے چار ٹرک ہی ہن، او حافظ بھائی نال چواوݨے وی ہن۔ نہیں، نہیں، اوئے آ کی کیتا جی؟ او ڈِگ ڳیا سی۔ اچھا۔ میں سمجھا انہیں اُتے رکھیا، میرے کوں ڈِگ ڳیا۔ حافظ ہاں ہی ڈھایا ڳیا، خالی ہکو مالٹا اساں ضائع کیتا ہے۔ حافظ ساݙے نال بھڑݨ لڳ۔ ویڈیو اینڈ تھی ہے۔ حافظ ہک مالٹے دے پچھوں میکوں ݙو چاٹاں مار ڳیا ہے۔ یار، اے جھوٹ مریندا پیا، جھوٹ ہے۔ نہیں۔ او تھلے ڈِگیا سی، میں آکھیا کہ جیڑھا ہے نا، کی پتہ میرے واسطے رکھیا سی، میرے کوں ڈِگ ڳیا۔ میں کہا، میرے کوں تے غلطی نہیں۔ حافظ میکوں ݙو تھپاں مار ڳیا، مالٹا ضائع کیوں آ ڳیا؟ اتنے مالٹے، یار۔ اتنے مالٹے کھا ڳئے، او ضائع ہی کریندے، او کہندے بعد تک میں باغ نہ گھنساں۔ Welcome back دوستو، تاں حافظ صاحب دا مونڈھا اساں ٻدھوایا، تھوڑی مالش وغیرہ کروائی، ایندا مسئلہ تھوڑا زیادہ ہئی، تاں انہاں دے انہاں آکھیا بھئی کل پرسوں پٹی کرواوݨی حافظ بھائی ہوݨی دی۔ تے اوندے توں بعد بلال بھائی ہوݨ کوں گھر اساں چھوڑا ہے، گھر پہنچ ڳئے ہیں۔ Welcome back viewers, تاں اساں آئے ودے ہیں اپݨے احاطے دے وچ۔ ٹائم 12، 12:15 the time تھی ڳیا ہے۔ اڄ ساݙے احاطے دے وچ بݨدی پئی ہے دیگ 12 ربیع الاول میلاد دے حوالے نال۔ تاں دیگ ہالے تیار تھئی کائنی۔ اتھاں تاں ٻوٹے آئے کھڑے ہن، کتھاں ڳئی ہے دیگ؟ ہاں، سامݨے دیگ پکدی پئی ہے۔ تے فی الحال تیار تھئی کائنی، جس ٹائم تیار تھی ویسی تاں وت ݙکھیسوں تے سارا نظام ہوسی۔ اے چاول دھوئیندے پئے ہن، چاول دھو کے ولا دیگ اچ پیسوں۔ تے ٻا شٹ پٹ تھیسی، 10 منٹاں بعد دیگ تیار ہوسی۔ ایویں نہیں استاد جی؟ Welcome back viewers, تاں میں تھوڑا کم لڳا ڳیا ہاں، میں چاولاں والی دیگ تک میں ݙکھائی ہے، لیکن دیگ وغیرہ جس ٹائم میں واپس آیا پک ڳئی ہے، تے ہݨ میں اپݨے چاول گھدی وینداں شاپر دے وچ، تے انہاں تقریباً ورتا ہی چھوڑے، 3-4 گھنٹہ بعد میں واپس آیا۔ میں تھوڑا کم لڳا ڳیا ہاں، تے باقی ہݨ اساں چاول چا کے میکوں پا تاں گھر دے ݙتے ہی نے، لیکن میں گھدی قاری صاحب کولوں وینا تھا دکان دے اُتے، تے ہالے میں کھادے آپ وی کونی۔ ویندے ہیں قاری صاحب کولوں، اتھاں ونڄ کے چاول کھاسوں۔ Welcome back viewers, چاول میں گھن آیا قاری صاحب دے اڳوں لڳے پئے ہن چاول، تے بندے اساں ڈھیر سارے تھی ڳئے ہیں۔ چاول میں کلھے دے ملے ہن، ہک، ݙو، ترے، چار۔ تے راݨے ہݨ ساݙے کول، راݨا آپے آ ڳئے۔ اے نہیں، راݨے ہݨ ساݙے بھائی۔ نہیں، نہیں، ساݙا کونی، ایویں آپے آ ڳئے۔ راݨے ہݨ ساݙے بھائی ہن، بس جنہاں دے نصیباں چ ہن، چاول آ ڳئے ہن، چاول کھاندے پئے ہیں مزے نال۔ کیا آکھیا؟ او آکھیا سئیں، کل میں حلیم گھدی آندا ہامی، پٹرول مک ڳیا ہئی۔ پٹرول مک ڳیا ہئی۔ حالات ایہو جہے ہن نا۔ Welcome back viewers, تاں اساں قاری دکان توں چاول وغیرہ کھادے، چاول کھا کے اساں گھر ڳئے ہیں تاں نیندر آ ڳئی ہے۔ تھوڑی دیر ستے ہیں، ریسٹ کیتے ہیں، تے بعد نہا دھو کے فریش تھی کے تھوڑا کم ہے نویں موڑ تے اپݨا کم ختم کیتا ہے۔ اٹا چایا چکی دے اتوں، اٹا چا کے ہݨ ویندے پئے ہیں گھر واپس، مغرب the time تھیوݨ والا ہے۔ آٹا آدھی جی، ویڈیو چ میں آیا۔ آٹا اے آٹا وی ہے، اے۔ چلو بھائی۔ آٹا نظر آ ڳیا۔ مغرب the time تھی ڳیا ہے، نماز پڑھسوں انشاءاللہ۔ اوندے توں بعد اندھارا ہی تھی ویسی۔ تاں اپݨے اڄ دے ولاگ دا اتھے ہی کریندے ہیں اینڈ۔ انشاءاللہ ملسوں اپݨے کل دے ولاگ وچ۔ تاں تمام بھائیاں کوں چھوٹی جہی گزارش ہے، میرے چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ تہاݙی ہی سپورٹ ٻہوں ہی لازمی ہے۔ تے انشاءاللہ امید کرینداں بھائی ہوݨی ضرور سپورٹ کریسن۔ شکریہ۔